ہاں جی، کدھر جائی رہے ہو؟ چڑھوئی پیرے جلے آں سر، چڑھوئی پیرے ٹینکی لائی، بہت مشکل ٹینکی آ، ڈیمے ٹینکی لانے لگے۔ اچھا۔ جانے واسطے۔ تے کہہ آنے جلے پل بنی گیا تے پھر اے پھر سوکھے ہوئی جاساں سارے۔ سوکھے ہوئی جاسو۔ ہن بہوں اوکھے آں۔ اچھا۔ تکو کتنی مشکل نال اے تکو موٹر سائیکل لدے وے تے ٹینکی لانے آلے وے۔ لوک پاگل ہیں جیہڑے اٹلی جانے، اتھے ٹینکی لان نا۔ چلو جی، اساں دعا کرنے، اللہ کرے اساں پیرس آرام نال پہنچی۔ دعا کرے اساں کامیاب ہوئی جاں، پیرس چڑھوئی جلے آں۔ چڑھوئی پہنچ۔ اے بس بڑی اوکھی ٹینکی ہے۔ منگلا ڈیم نے پانی نی وجہ تو ہر بندہ اس لے جیہڑا نا او ٹینشن اچ ہے، اسپیشلی ساڑے جیہڑے اوورسیز ہیں انہاں کی تے ساڑے تو وی زیادہ جیہڑی ہے نا اس نی ٹینشن ہے۔ چکسواری ہوئی گیا، ڈڈیال ہوئی گیا، اسلام گڑھ ہوئی گیا، اے جیہڑے ایریے نے انہاں کی فائدہ ہوا ہے جیہڑا اج تو 20 سال پہلے ہونا چاہینا سی، او اتنے سال گزرنے تو بعد وی جناب نے اسے طرح ہے۔ اور اگر اس طرح اگر خدا نہ خواستہ اے اگر پانی نی وجہ تو انہیں پروجیکٹ اتھا اگر کلوز ہوئی جانا ہوئے تے پھر تساں اندازہ کری سکنے ہو کہ نہ نہ کرنے وی 8، 10 مہینے جیہڑے نے او اس نے چ ضائع ہوئی سکنے۔ اس نے پر گورنمنٹ کی وی اس نے پر سٹینڈ لینا چاہینا، واپڈا حکام نال گل کرنی چاہینی ہے کہ تاکہ اس نا جیہڑا اک ٹائم ہے، اس ٹائم نے اندر اے پروجیکٹ مکمل ہوئے اور وقتی طور پر اس پانیاں کی او روکی وی سکنے ہیں۔ او پانی جیہڑا نا بس ہن اتھا وچ اس نے پہنچنے آلا وے، اے سامنے تکو۔ اتھوں اے سٹیپ اس نے وچ اسی، پھر جلے اتھے اس نے وچ پانی آئی گیا نا، تے پھر سمجھو کہ پانی اس نے بالکل کنارے پر آئی جاسی۔ اور اس نے نال ہی بالکل اے بیس ہے اندر آلی۔ کرین نے ذریعے جیہڑے پائپ نا، او گو جیہڑی ہے ہن اس نی اچی کرسن اگلے سٹیپ وچ، کیونکہ دو سٹیپ ہن جیہڑے او اس نے فائنل ہوئی چکے نے۔ اس سائیڈوں جیہڑا تساں کی پتہ جتھے جیہڑا کنکریٹ پمپ ہے، اس نے اندر جناب کنکریٹ پینی پئی ہے اور اے وی جناب پائپ جائی رہیا ہے اندر۔ ایسا تکنے پے ہو کہ ادھا جیہڑا نا بیڈ او مکمل ہوئی چکیا ہوا ہے، ادھا جیہڑا ہے نا بالکل ادھروں فائنل لک تساں تکنے پے ہو۔ پانی نی صورتحال کہ اج وی جیہڑا ہے او تقریباً 4 فٹ پانی جیہڑا ہے نا مزید اوپر آیا۔ بالکل اے جگہ جیہڑی ہے نا اتھوں جیسے اساں نیچے اترنے ساں اس سائیڈ ہے اور سامنے تساں کی جیہڑا حفاظتی پشتہ جیہڑا بدھیا نا او سامنے تساں کی اس سائیڈ نظر آئی رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ تے جناب، میں پہنچی آیا رٹھوعہ ہریام برج پر، اور اج ہے جناب 22 تاریخ اپریل نی، اور منگل نا دن ہے۔ اچھو تساں کی دسنے آں جناب اتھے نی کیا صورتحال ہے۔ پانی جیہڑا نا او بدستور جیہڑا ہے اوپر جائی رہیا ہے، اور کم جیہڑا ہے او وی سپیڈ نال چلن لگے ہے۔ سب تو پہلے تساں کی میرپور والی سائیڈ نا ویو تکاساں، اور اس سائیڈ جیہڑا نا کل اک حفاظتی بند بنن لگے سن، او وی تساں کی دساں۔ اس تو بعد لوہے نے پلر نا کم وی دساں، پھر جلساں اساں اسلام گڑھ، اور تساں کی دساں جناب کہ کنکریٹ پروسیس جیہڑا او کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو، بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا میں اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا رٹھوعہ ہریام برج لاسٹ والے پلر کول، اور تساں تکنے پے ہو کہ جیہڑا لوہے نے پلر والا جیہڑا سٹارٹ ہویا سی نا کم، او کل تساں کی دسیا سی، تے اج جیہڑا اس نا دوسرا سٹیپ ہے نا، او اج کمپلیٹ ہویا ہوا ہے، لیکن ہن اس کی جیہڑا نا پکا کرنے پے، کرین جیہڑی ہے نا او چلن لگی ہوئی ہے، تے جیہڑا اوپر مٹیریل وغیرہ انہاں چاہیے نا، او اوپر دینے پین۔ باقی اے جیہڑا تساں کی دسیا سی نا، اے اس سائیڈوں جیہڑا بیم بنایا ہوا ہے، اے بیم نے اندر جناب کنکریٹ فائنل ہوئی گئی ہے، اور کچھ دناں تک جیہڑا نا اس نی شٹرنگ وی کھولی چھوڑسن۔ پھر انشاءاللہ ٹاپ اپروں جیہڑا کم ہے نا، او شروع ہوسی۔ اور اچھا، ہن میں تساں کی نا دوسری سائیڈوں جیہڑا نا ویو کرانا وا اس لوہے آلے پلر نا، اور تساں کی اس سائیڈوں جیہڑا نا زیادہ واضح نظر اسی۔ اے سامنے تساں تکنے پے ہو کہ جیہڑیاں سپورٹاں نا پائپ نیاں، اے اپر دینے پے کرین نال بنی کے۔ سامنے تساں ویو تکنے پے ہو۔ اتھوں میں تساں کی ویو تکانا پیا واں، جیڑا حفاظتی بن بنیا ہوا ہے، پانی کیاں کہ اوپر آنا جانا ہے۔ اور اسلام گڑھ آلی سائیڈ اپر جیڑا میں کل تساں کی نالا دسیا سی نا، او نالا وی اتھوں بند کیتے ہوئے، تساں کی میں اس سائیڈ وی جائی کے دساں۔ تے فی الحال اس سائیڈ تکو تساں کہ اے توڑو توڑ جیڑا نا مشین لائی کے نا، اس سائیڈ اک جیڑا نا حفاظتی پشتہ بنیا نے اور مٹی پائی کے تاکہ پانی جیڑا وے او اگے ہی جائے، ادوں اپر نہ اچھے۔ تے اجے وی جیڑا وے نا مشین لگی ہوئی ہے، اس نے پرلے پاسے جیڑا نا مشین کھلتی ہوئی ہے، تساں کی او وی دسنے آں کہ او کس طرح کم کرنی پئی ہے۔ تے اے اتھوں تساں دور نا تساں کی میں ویو تکایا ہوا ہے، میں تساں کی کولوں وی جائی کے تے چیک کرواساں کہ جناب پانی جیڑا ہے نا اس حفاظتی پشتے نے لگنا ہوا ہے، بالکل نال آئی گیا ہوا ہے۔ جی جناب، ہن تساں کی اتھوں واضح جیڑا نا ویو نظر اچھنا پیا ہوا ہے۔ کرین نے ذریعے جیڑے پائپ ہن نا، او گو جیڑی ہے ہن اس نی اچی کرسن اگلے سٹیپ وچ، کیونکہ دو سٹیپ ہن جیڑے او اس نے فائنل ہوئی چکے ہن۔ پہلا سٹیپ ہے جیڑا اس نی وی جیڑی ہے نا مکمل مضبوطی کر چھوڑی ہے، اور دوسرا سٹیپ ہے جیڑا جس طرح کل تساں تکیا سی اجے جیڑا نا چوتھا پلر کل لگنا سی پیا، تے اور چار پلر لائی کے پھر انہاں کی سارا کی مضبوط کیتا نے۔ ہن جیڑا وے تیسرا سٹیپ اپر شروع ہوئی جاسی اور اس نی پہلے گو بنسن اور گو واسطے مسیں جیڑا تساں تکیا وے ویو کہ کرین نے ذریعے جیڑا نا پائپ اتھے اندر پہنچائے نے، ہن کھولنے پے۔ تے مڑی کے جناب گو جیڑا فائنل ہوئی جاسی تے پھر جیڑا نا اپر تیسرا سٹیپ جیڑا نا او اس نا شروع ہوئی جاسی۔ اور امید یہ کیتی جانی ہے، ویسے اندازہ اگر تکاں نا کہ ہوئی سکنا کہ تیسرے سٹیپ نال جیڑا وے اے پورا ہوئی جائے ٹارگٹ۔ تے پھر اس تو بعد جسلے اے سٹیپ پورا ہوئی جاسی نا، تے پھر نیکسٹ سٹیپ جیڑا ہوسی او جیڑی نیچے آلی پائل کیپ ہے نا، اس نے اپر وی اسے طرح لوہے نا پلر بننا سٹارٹ ہوسی، اور اس نے اپر جیڑا ہے نا او ہوئی سکنا وے کہ زیادہ سٹیپ بنسن، کیاں کہ او بہت زیادہ ڈاؤن ہے، اے جگہ جیڑی ہے نا اچی سی۔ اے تساں کی اج نی اپڈیٹ میں دینا پیا میرپور آلی سائیڈ نی کہ لوہے نے پلر نے جیڑے نا دو سٹیپ مکمل ہوئی چکے نے اور سامنے تساں تکنے پے او آخری پلر اور لیبر سٹل کم کرنی پئی ہے، اس نے اندر ڈرلنگ وی ہونی پئی ہے، کیاں کہ جس طرح نیچے آلی سائیڈ تساں تکنے پے او نا سریا جیڑا اس نے نال بدھے ہے، اے اسے طرح اے سریا جیڑا وے نا بالکل اینڈ تک جاسی اور اس نی وجہ تو جیڑا نا ڈرل اوپر آلی سائیڈ وی جیڑی ہے نا او مکمل کرنے پے، تاکہ جیڑا نا اس نا کنکریٹ نا جیڑا پروسیس ہے او شروع کیتا جائے۔ وقتی طور پر اس نے اندر وی جیڑا کم ہے نا او وی سارا ہون لگیا ہوا ہے۔ تے اچھو میں ہن تساں کی لئی کے جلنا واں اگے اینڈ جیڑا نا بن جیڑا بنایا ہوا نا، جیڑا میں تساں کی پہلے دسیا ہوا ہے، اس نی جیڑی ہے نا پوزیشن دسنے آں اور اس سائیڈوں تکنے آں کہ پانی جیڑا ہوا اس نے نال پہنچی آیا یا کوئی اجے فرق ہے۔ جی جناب، ادھروں تکنے پے ہو نا کہ کافی زیادہ ادھروں جیڑا نا ہائٹ جیڑی ہے نا او بنائی چھوڑی ہے اور بالکل ٹاپ اپر اگر اینڈ اپر جاؤ نا تے اے تکو نیچے آلی سائیڈ اپروں جیڑا ہے نا او مٹی وی کڈی ہے، اس سائیڈ جیڑی ہے نا اچی کیتی ہے اور ادھروں جیڑا نا اے پارلی سائیڈ جیڑی ہے نا، جس طرح تساں میں دسیا سی، اے بالکل بیس نے نال جیڑا نا اے کنیکٹ کری چھوڑیا ہوا ہے۔ اے سارا ڈیک جیڑا نا اچا کری چھوڑیا ہوا ہے، ادھروں جیڑا نا اے جگہ گہری ہوئی گئی ہے تاکہ پانی ہن بالکل اے تکو ایسے او کنارے نے اے جیڑا ایسی نا چھوٹا جا ہول، اس نے اندر پانی آئی چکیا کہ پارلی سائیڈ وی اج بہت زیادہ ہے، تقریباً 3-4 فٹ پانی اج ہور اپر لا گیا ہوا ہے۔ اور سامنے آلی سائیڈ وی ادھر وی مشین لگی ہوئی ہے، جیڑی او کل نالی اتھوں میں مینشن کیتی سی نا تساں کی، او جیڑی ہے نا او بند کرنے پے تاکہ پانی جیڑا رک جائے اور پانی بالکل اس سائیڈ بالکل تکو کول پہنچی گیا ہوا ہے اس پاسوں۔ اسے طرح ہن میں اسلام گڑھ آلی سائیڈ جاساں نا، تساں کی میں ادھروں جیڑا اس سائیڈ نا ویو وی تکاساں، تساں کی ادھروں جیڑا نا ادھر نا ویو وی نظر اچھسی کہ تساں کی سامنے پتہ لگسی کہ پانی نا جناب نا کتنا ایک فرق رہی گیا ہوا ہے۔ جی جناب، میں وی ڈنکی لائی کے رہا تھا، آئی گیا اسلام گڑھ آلی سائیڈ پر۔ اج میں ادھروں بوٹ جیڑی ہے نا، اس نے وچ بائیک رکھیا ہوا ہے، تے مڑ کے ادھروں بائیک وی ادھر آندا ہوا ہے۔ اس وجہ تو جیڑا نا، او رستے میں مکی بندے ملے سن، تساں اے کلپ تکیا ہوسی سٹارٹنگ وچ، انہاں بندے نے جذبات سن کہ جی اساں ڈنکی لائی رہیا، پیرس جائی رہیا چڑھوئی۔ تے پہنچی آیا جناب اسلام گڑھ سائیڈ۔ تے اچھو ہن تساں کی ادھر نی صورتحال دسنے آں جناب، کنکریٹ کتھے تک پہنچی ہے، تے باقی پھر تساں کی پانیاں نی صورتحال وی دسنے آں۔ اے تکنے پے او اتھوں جناب گڈی کھلتی وی اور ڈائریکٹ جیڑا نا اتھوں کنکریٹ جائی رہی ہے، جس طرح کل دوسرے کارنر وچوں جائی رہی سی نا، اس طرح اس کارنر وچوں وی جناب ڈائریکٹ اس کارنر وچ جیڑا نا او بنائی ہے سلوپ۔ اور اے تکو جناب۔ فائنلی پھٹے نے پلا بچے نے نا ٹائم آئی گیا۔ اور بسم اللہ الرحمن الرحیم۔ اے اگوں، اچھا، آگے سے جناب ہے سیڑھی۔ اج تھوڑا جہا ڈفرنٹ شیپ وچ ہویا۔ ہن سیڑھی نیچے ایسا تکنے پے ہو کہ ادھا جڑا نا بیڈ او مکمل ہوئی چکیا ہوا ہے، ادھا جڑا وا نا بالکل ادھروں فائنل لک تساں تکنے پے ہو۔ ماشاءاللہ، بہت تیزی نال کم ہوئی رہیا ہے، بہت زیادہ تیزی نال، لیکن افسوس نا مقام ہے کہ واپڈا حکام جڑا اس نے چ اگر تعاون کر چھوڑن تے شاید آلی گل ہے مزید بہتری ہوئی جاوے۔ تے اے تکنے پے اساں کہ بالکل جناب فائنل ٹچ جڑا وا او اس سائیڈ دے چھوڑیا ہوا ہے۔ بیس نے وچ جڑا نا ڈرلنگ جڑی ہے نا، او وی کنٹینیو ہے۔ تکنے پے اساں کہ بیس نے اندر جناب سٹل کم کرنے پے۔ سارے شعبے جڑے نا، او ایڈوانس ورک کری رہے ہیں۔ اور سارے نی ایہہ خواہش ہے کہ پانی اچھنے تو پہلے جڑا نا، اے کم کمپلیٹ ہوئی جائے۔ اے جڑا میں تساں کی اپروں ٹاپ اپروں ویو دکھایا سی، کل جڑا نا ڈائریکٹ اس کارنر ہی سی اور او کارنر جڑا نا او فل اپ ہوئی گیا ہوا ہے۔ تے اج جناب نا اس کارنر وچوں جناب نا ڈائریکٹ کنکریٹ آئی رہی ہے اس کارنر وچ، اور اے وی تقریباً ہاف تو زیادہ جڑا نا بیس سامنے نظر اچھنی، ہاف تو زیادہ ہوئی گیا اوپر۔ اے ساری اپڈیٹ سی جناب اسلام گڑھ والی سائیڈ نی کہ کنکریٹ پروسیس جناب لگاتار جاری ہے اور اے اپنی طرفوں پوری کوشش کری رہے ہیں کہ پانی تو پہلے پہلے جناب اساں کم کمپلیٹ کراں۔ اے تکنے پے ہو جناب پانی نی صورتحال کہ اج وی جڑا وے او تقریباً 4 فٹ پانی جڑا وے نا مزید اوپر آیا۔ بالکل اے جگہ جڑی ہے نا، اتھوں جیسے اساں نیچے اترنے ساں اس سائیڈ ہے اور سامنے تساں کی جڑا حفاظتی پشتہ جڑا بدھیا نا، او سامنے تساں کی اس سائیڈ نظر آئی رہیا وے کہ اور ساری سائیڈاں پر جڑا نا کمپلیٹ اسی کرنے نی کوشش کری رہے ہیں۔ اسے طرح اس سائیڈ وی جڑا نا تساں تکنے پے ہو، جڑا سائیڈاں پر کم کرنے پے ہو، سامنے جڑی تساں کی مشین نظر اچھنی پئی ہے نا، او وی ایہہ کم کنٹینیو کری رہی ہے۔ اور اساں پرزور اپیل کرنے آں واپڈا حکام کی اور جڑی ساڑی آزاد کشمیر نی جڑی اعلیٰ قیادت ہے کہ واپڈا کی آخی کہ تے جسٹ کچھ دن نا جڑا نا او ریلیف دینا چاہینا وے تاکہ ایک پروجیکٹ جڑا وے اے مکمل ہوئی جاوے۔ امید کرنے آں کہ جناب ساڑی آواز جڑی ہے نا او سنسن اور اس نے پر عمل درآمد ہوسی انشاءاللہ۔ جی جناب، اس وقت تکی ہے اپڈیٹ اج پہلے میرپور والی سائیڈ نی اور پھر پانیاں نی صورتحال وی تساں دسی ہے، تے اسلام گڑھ والی سائیڈ اپروں میں جناب ہن کلوز کری رہیا اپنا ولاگ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تساں کی جناب جو بھی تازہ ترین صورتحال ہوئی، اس نال لازمی شیئر کرساں۔ اور اینڈ وچ میں دوبارہ جڑا وے میں اپیل کرساں اعلیٰ حکام تک، جڑا کہ لازمی جڑا وے واپڈا حکام کی آخو کہ جناب اس نا پانی نا جڑا ہے نا کم تو کم اساں کی 2 تو 3 ہفتے دین تاکہ اے کم جڑا وے، جڑا بیس والا کم ہے، اے سارا فائنل ہوئی جائے تاکہ اوپر والا کم جڑا وے او کنٹینیو ہوئے اور اے پروجیکٹ جڑا وے اے ٹائم نال مکمل ہوئی جاوے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔